کلبینی، الله اجر وئرسین ان‌شاءالله. حالین یاخشیدیر. کلبینی، بویورا بیلرسن بو دسته هانسی محله‌دیر؟ تشریف گتیریب بازارا. بو ایلده بو جور بو زینتله بازارا چیخیرسینیز؟ یا بو ایل اولین باردیر؟ سلام و درود اولسون عمومی عزادارانه، از جمله محله‌ی علی‌آبادا. واقعاً چوخ شهامت‌آورله، با عرض ادبله، چوخ باشکوهمندله عزادار ری، اعم از جوانان و تیپ جوانان و تیپ ریش‌سفیدان محل. حسین حسین وای دئییب دوشموشوک بالاخره چؤللره بو امام حسین آقادان فقط حاجت آلماغا. هر کسین اولادی یوخدور، اولاد ایسته‌ییب، مالی اولمایانا، ثروتی اولمایانا ثروت ایسته‌ییر، صحت بدنلیک ایسته‌مه‌یی اولمایانا صحت بدنلیک ایسته‌ییرلر. بیر هر نوعی اولموش اولسا، آقالیق ائله امام حسین آقا توجهو ایله هر کسین نمنه نیتی واردی، برآورده ائله به خاطر امام حسین آقایا، خاطر ائله بیزه ده الله اجر وئرسین، سیزه ده توام الله اجر وئرسین. الله کؤمگین اولسون، الله اجر وئرسین ان‌شاءالله. قربان، الله سیزه ده. گلیب آوازا بولبوللر. حسینیم وای، حسینیم وای. ائدیر نوحه یانان دللر. حسینیم وای، حسینیم وای. غمین دونیانی آغلاتدی.